الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم أجمعين. فمعنا السؤال 34. Barumsa ajwibaa mufiidaa kana afaan keenyatti tarjamuu keessatti gaaffii 34 irra geenye jirra. Gaaffii 34ffaa kana keessatti gaaffiin sheekaa dhihaate maal akka ta'e ilaalla jechuudha. يلاحظ على بعض الشباب في هذه الآونة الأخيرة إهمالهم وزهدهم في تعلم العقيدة ومدارستها والاهتمام بها وانشغالهم بأمور أخرى، فما هو توجيهكم لمثل هؤلاء الشباب؟ قافين 34ffaan شيخ لهات حفظه الله أكنجل garii shabaabaa irratti ni mul'ata yeroo boodaa kana keessa zamana as dhiheenyaa, zamana boodaa kana keessa ni mul'ata. Maaltu mul'ata? إهمالهم وزهدهم في تعلم العقيدة, aqiidaa baratuu keessatti dantaa dhabuun isaanii, yeroo dhabuun isaanii, haajaa dhabuun isaanii, akkasuma barumsa aqiidaa keessatti hadiyyoomsuu isaaniitu mul'ata. Barumsa aqiidaa keessatti yeroo dhaban jechuudha. Akkasuma mudaarasaa aqiidaa keessatti, ilmi aqiidaa kana mudaarasaa ta'uu keessatti illee yeroo dhabuu isaaniitu mul'ata. Barumsa aqiidaa kana keessatti ihtimaama ta'uu keessatti illee yeroo dhabuu isaaniitu mul'ata. Umuura biraatiin shaagalamu jechuudha. Kanatu mul'ata, amrii biraatiin shaagalamu, waan siyaasaa, waan adda addaa. فما هو توجيهكم لمثل هؤلاء الشباب؟ Mee shabaabota jara akkanaa kana maal jettaniitii gara qajeelchitu laata jedhamee sheekni gaafatamnaan, sheekni deebii deebisu حفظه الله. الجواب: بسم الله الرحمن الرحيم، والحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وبعد، فإنني أنصح للشباب وغيرهم من المسلمين أن يهتموا بالعقيدة أولا وقبل كل شيء. شيخني إيجا بسملة jedhanii, حمدلة jedhanii, صلي سلام eega jedhanii كاني وبعد jedhan. Eega waan dabarfateeti, ani shabaabaaf nasihaan oolaa, akkasuma muslimtoota biraatiif illee nasihaan oolaa jedhan. Maal? Aqiidaatti ihtimaama ta'uudhaan nasihaa oolaa fi shabaabonnis muslimoonni biraas jechuudha, akka jarri aqiidaa kanatti itti badadanu, akka jarri itti shaagalanu. أولا وقبل كل شيء, dur waa hundaan duraayyuu, waa hunda dursee aqiidaatti akka jarri ihtimaama ta'anu jechuudha. Awwalan jedhan, awwaluma bakki jarri itti yaaduu qabanu, itti badaduu qabanu aqiidaadha. وقبل كل شيء, waa hunda dursa, waa hunda dursa aqiidaadhaaf dursa akka jarri kennanuun nasiihaa oolaa fi kanan gorsa shabaabota jedhan. Shabaaba malee akkasuma muslimtoota biraa akka jarri aqiidaadhaaf dursa kennanu, dursi aqiidaadhaa tahuu qabaadha. لأن العقيدة هي الأصل التي تبنى عليه جميع الأعمال قبولا وردا. Maaliif jennaan, wanni aqiidaadhaa dursi kennamuuf aqiidaatu hundeedha, hojiin hundinuu kan isii irratti ijaaramtu jechuudha, qeebalamuu keessattis deebifamuu keessattis. Yoo aqiidaan nagaa tahe qeebalamte hojiin, yoo aqiidaan faasidaa taate deebifamte. فإذا كانت العقيدة صحيحة موافقة لما جاء به الرسول عليهم الصلاة والسلام، خصوصا خاتم النبيين نبينا محمد صلى الله عليه وسلم، aqiidaan gaafa sahiha taate, sirrii gaafa taate, waan rusuloonni ittiin dhufan gaxxamtuu gaafa taate, keessaahuu waan macarrashaan nabiyyootaa ittiin dhufan, nabiyyiin kan keenya Muhammad alayhi salaatu wassalaam waan isaan ittiin dhufan gaxxamtuu gaafa taate aqiidaan, فإن سائر الأعمال تقبل، hojiin biraas ni qeebalamti. إذا كانت هذه الأعمال خالصة لوجه الله تعالى. Gaafa kam qeebalamti hojiin? Aqiidaan sahiha ta'uu wajjiniin gaafa hojittiinis ikhlaasaan, hojiinuma Rabbii, fuuluma Rabbii barbaaduuf jecha gaafa hojjetan jechuudha, riyaa'iniif sumaanni bee. وموافقة لما شرع الله ورسوله، waan Rabbii fi ergamaan isaa karaa godhan gaxxamtuu gaafa taate jechuudha. Sharxii kana lamaan gaafa qabaatte, aqiidaan tolaa tahee hojiin hojjetamu kun immoo ikhlaasaa fi mutaaba'aa qabaannaan hin qeebalamtu jechuudha. وإذا كانت العقيدة فاسدة، عقيدة بدو قافتات، أو كانت ضالة جلت مبنية على الأوائد، عادارة كان إجارمت، وتقليد الآباء والأجداد، أبواني في أكاكيو هردفورة كان إجارمت. عقيدة تيتو عقيدة قرآن في حديث الرتي إجارمت وصون تاني egaa kan aadaa kan abbaatii fi akaakayyuu kanarratti kan ijaaramte gaafa taate، أو كانت عقيدة شركية، تكاهو عقيدات عقيدة شركياتات، فإن الأعمال مردودة، deebifamtuu hojiin sun، لا يقبل منها شيء، wanni tokko irraan qeebalamu، ولو كان صاحبها مخلصا وقاصدا بها وجه الله، utumallee saahibni isiidha mukhlis ta'e, utumallee Rabbii jecha hojjete، قاصدا بها وجه الله، hojii sanaan utumallee fuula Rabbii barbaade. Maaliif? لأن الله سبحانه وتعالى لا يقبل من الأعمال لما كانت أعمالا خالصة لوجه الكريم. Rabbiin hin qeebalu ree hojiirra waan fuula isaa qofaa hojjetan malee. وصوابا على سنة رسوله صلى الله عليه وسلم، ammoo sawaaba karaa ergamaa Rabbii yoo tahe malee jechu. فمن كان يريد النجاة لنفسه، namni ofii isaatii najaa bahuu ka fedhu ta'e، ويريد قبول أعمال، hojiin isaa qeebalamuu kan fedhu yoo namni tahe، ويريد أن يكون مسلما حقا، muslima dhugaa tahuu namni fedhe، فعليه أن يعتني بالعقيدة، عقيداتي شاغلون إسرها جراتو. أكم جنان؟ بأن يعرف العقيدة الصحيحة وما يضادها، عقيدة صحيحة barachuu، waan isii faallessullee barachuu، وما يناقضها، waan isii diigullee، حتى يبني أعماله عليها، hojii isaa isiirratti akka ijaaruuf jennaan. وذلك عقيدة صحيحة sana barachuun duuba galtanii gaa waan isii faallessuu fi waan isii diigu kana barachuun illee لا يكون hin argamu إلا بتعلمها، yoo isii baratan male، من أهل العلم، culamaa'i irraa yoo baratan male، وأهل البصيرة، warra beekumsa qabu، الذين تلقوها عن سلف هذه الأمة، warra barumsattii kana, aqiidattii kana warra fudhate jechuudha. Salafa ummata kanaarraa warra fudhateerraa yoo baratan malee hin argamtu jechuudha. قال صلى الله عليه وسلم، قال سبحانه وتعالى لنبيه محمد صلى الله عليه وسلم، ربي النبي ساتنج: فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات. Akkana je: bari shaaniin dhugaan gabbaramaan hin jiru Allahi malee, badii keetiif araarama barbaadi, mu'mintootaafis mu'mintittiidhaafis araarama barbaadii ja. Kunoo kaa Rabbiin subhaanahu wa ta'aalaa barumsa durse jechu. وقد ترجم الإمام البخاري رحمه الله ترجمة قال فيها، إمام البخاري صحيح isaa keessatti ترجمة kaa'e jechu، baaba kaa'e kitaaba ilmii keessatti. قال فيها، isii keessatti jedhe, tarjamaa sana keessatti: باب العلم قبل القول والعمل، akkana jedha. Inni kun baaba barumsi jechaa fi hojiidhaan duraa, barumsi hojii dursaa. Amala qawliis ni dursa. وساق هذه الآية الكريمة آية كان أوفي فاعلم أنه لا إله إلا الله رقانسا كان جج ربي علمي درسه. وقال تعالى والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. آية كان كيستس ربي سبحانه وتعالى كرا خسارة أكسم كرام خسارة نجام بهم اسنو بيان سيرة. شيخ ما جراجرو فرتب السلامة من الخسارة على مسائل أربع، فرتب السلامة والعصر جد ربين يروتك كتجد يروتك كتجد يروان قدال نمني كيس بوا أرقتا كيس خسارة يروان قدال ربين اتهاخته. إن الإنسان إلمنا ما هندن لفي خسر خسارة خيس جروجر إلمنا ما خسارة خيس جروندن إلا الذين آمنوا وكجري كنت ناسين وباش ور آمني وعملوا الصالحات وجي غاري ور حجته وتواصوا بالحق حق ولي آمي وتواصوا بالصبر أبس ور ولي آمي مليج ور وعرفن كان قبات مليج. أما فرتب السلامة من الخسارة على مسائل ربين خسارة رانقابه نأرقم سيسي مسألوان أفر الرتي جج مسألة أفر الرتي ربين سبحانه وتعالى خسارة رانقابه أرقم سيسي. مسألة أرفنكم مال فادا جنان. المسألة الأولى الإيمان إيمان إلا الذين آمنوا جئكم فكفا ويعني الاعتقاد الصحيح إيمان يروجرك مالتو اتفدم جنان اعتقاد صحيحا عقيدة صحيحا. المسألة والرأمان مليجر توكو. المسألة الثانية العمل الصالح وجي غاري والرهجة مليجر والأقوال الصالحة وعاطف الأقوال الصالحة والأعمال الصالحة على الإيمان. أسيت ربين جتش غاري أكسم هجي بريدات إكنا إيمان رتي أطف جتش ما أنها جزء من إيمان الراقودة وجن. أما إلا الذين آمنوا يروجر عمل لكي سجر سلم إيمانين كا اعتقاد بالقلب وقول باللسان وعمل بالجوارح عمل لكي سجر إيمان مجنان كانوا ما وجه وعاملوا جده عمل إيمان رتي أطف يرو عطف كان من باب عطف الخاص على العام ملي مغايرة في متي يجركم خاصي تيو عامي رتي عطف مجيج عمل لي خاصي إيمان عموم قبا لأن الأعمال داخلة في الإيمان له إيمان كيف سنتيت وإنما عطف عليه اهتماما بها إسيتي شاغلوا داف يوكا إسيتي بدلوا في يجو sadarkaa ishiin qabduuf jechuudha. Akkuma Rabbiin malaayikaa dubbataa Jibriiliin immoo amma deebi'ee itti axxafu. Tanazzalu almalaa'ikatu warruuhu fi yaada miti warruuhu jedhadha. Malaayikaa keessa jira. Akkasuma xaafiduu ala salawaati wassalaati alwusxaa jedha. Wassalaati alwusxaa inni salawaatiin sana keessa jirti la'asriin. Garuu ihtimaamaaf jechuudha. Malee duuba amalli iimaana keessaan baatu jechuudha. من باب عطف الخاص إلى العام لكم جدا. والمسألة الثالثة مسألة سدفان خسارة كيسابهانو تواصوا بالحق حق ولي يعني دعوا إلى الله ترى ربيتنا ما يامني وأمروا بالمعروف قارتنا ما ججني ونهوا عن المنكر منكر راكنا مدوني ولما اعتنوا بأنفسهم أولا في تشاغلا مالين إيمانا عملي صالح جدا أولا أفكملا إلى أتيك أني نما برا كملون. ولما اعتنوا بأنفسهم أولا وعرفوا الطريق كراو برني جن دعوا غيرهم إلى ذلك وأنوا في برني جرن سنتم نما يا مارن جج لأن المسلم مكلف بدعوة الناس إلى الله عز وجل سبحانه وتعالى نمن مسلما قدسي فما دنا مكر ربي تيامودان والأمر بالمعروف والنهي عن المنكر قارتنا ما جج منكر رادودان وتواصوا بالصبر. هذه المسألة الرابعة وهي الصبر على ما يلاقونه وأن كنا ما نرتي أوسو في سبيل ذلك. San keessatti jechuudha, karaa san keessatti waan qunnamanu min atta'abi wal mashaqqa. Amma silaa da'waa namatti gochuun waa hedduu keessa jira jechuudha. Mashaqqaan wanti lubbuu irratti jabaatu, cinqii hedduutu jira, sanarratti obsu. فلا سعادة لمسلم إلا إذا حقق هذه المسائل الأربع. ملكين أرقم ويجنا مسلماتي قاف مسألة أرفا كان حقق سبتشي شمالي. أما الاهتمام بالثقافات العامة، برمس وليقلات يادون استشاغلون كون، والأمور الصحفية وأقوال الناس، akkasuma amrii warra gaazexaa adda addaa kan jecha namaa kanatti isa kanatti ihtimaama ta'uun, akka warra ikhwaanaa kan isa kanatti bareechanii shaagalu, waan sahafiyyootaa, waan warra gaazexoota gaazexinyaa kana, jecha namaa isa akkanaatti ihtimaama ta'uun, wamaa yaduru fil caalam, waan aalama keessa naanna'u kanatti ihtimaama ta'uun, فهذه إنما يطلع الإنسان عليها، ishii kanaa jechuun kan namni irratti mul'atu، بعد ما يحقق التوحيد، إيجا توحيدا حقق كي يجر، إيجا توحيدا قل ليس شرك الرا بدع الرا، إيجا قل ليس كي وان مو بيا كيسنا نانو كنا إشي كان مو إلى يجر، ويحقق العقيدة، إيجا عقيدة حقق كي، ويطلع على هذه الأمور، أمر كان وانا لما كيسنا أنه كان إرتي ملتا، من أجل أن يعرف الخير من الشر، خيري دا خيري بروف جتا، خيري نساكمي شر نساكمي وانجر، خيري بروف شرير ولي أدبا فتشوف كنافي اطلاعات جت كنافوانا كنا مهر فجت. ومن أجل أن يحذر مما يدور في الساحة، وأن دوبا قتني كان أن أرى أمس إيقتو رافيجت، وأن ميدا كيسنان أجر كان، وأن دري كيسنان أجر كان، من شرور ودعايات، شرواني في بيسس أدى وان سلا نان كان الرأي جتشوف مضللة كان مجلسته كان في. لكن هذا بعد ما يتسلح بالعلم، إيجا برمسان ميشا قد أتيكا، إيجا برمسان ميشا برمسا إيجا هدأتيكا أي، ويتسلح بالإيمان بالله ورسوله، ربي تأمنوا في إرجما سات أمنوا كان إيجا إذا كان سلاح قد أتي ميشا قد أتيكا، eegantanaa immoo waan addunyaa keessa naanna'aa jiru kana isa kana immoo ilaala jechuudha. Maaliif khayriin isa kam, shirri isa kamtu deemaa jira, waan kanarraa eeggatuun qaba isa jedhudha. Amma an yadkhula fi majaalaati saqaafa, ammoo seenuun jechuudha, majaalaa saqaafaa seenuun, meedaa barumsa waliigalaa kan saqaafaa jechuun collummaa barumsa adda addaa kan, wal umuuri sahafiyya, haalowwan jechuudha waa'ee gaazexaa adda addaa kan, umuuri siyaasa, amrii siyaasaatti waan akkasii seenuuni، وهو على غير علم بعقيدته، عقيدة ساوته همبرين، وعلى غير علم بأمور ديني، أمر ديني ساوته همبرين، فإن هذا لا ينفعه شيئا وتقسم فيده، بل هذا يشتغل بما لا فائدة له منه، وأن فائدة هنك أمن تشاغل أجرنا من أكنا كن جدو كنك حال ورا حركيوتات بيده وري إخوانا كنا كنا، ولا يستطيع أن يميز الحق من الباطل، حق باطل الرعد باس دندو. فكثير ممن جهل العقيدة، الرهدو والعقيدة ولالني، واعتنوا بمثل هذه الأمور، وأنا كانت شاغلني جلا، ضلوا وأضلوا في اللي جلتني نما اللي جلسا، ولبسوا على الناس نمرت اللي والمكان جلسوا، بسبب أنهم ليس عندهم بصيرة، وأن بيكم سنك أمني جنان، وليس عندهم علم بيكم سواني سامبران جريف يميزون به بين الضار والنافع، بيكم سنان كان الدباسا وان فيدوا في واميت، وما يؤخذ وما يترك، وان فرتموا في وان نفموا بيكم سكسي وان هنك أمني جنان، وكيف تعالج الأمور، أمري مكون أكملت يا لمتي جتشو وان هم بينيف. فبذلك حصل الخلل، كان أرقم جتشو لك قاوي، وحصل اللبس والفكين اللي كان أرقم عند كثير منهم، نما هدو إسان الرأس الرتيج. لماذا؟ لأنهم دخلوا في مجالات الثقافة. مالك جنان شانتو سينري ميدا ثقافة كان سينني واي برمسولي قلاقا، ومجالات السياسة، أما سمو ميدا واي سياسة سينني، من غير أن يكون عندهم علم بعقيدتهم، عقيدة ثاني أصهم برين، وبصيرة من دينهم، دين ثاني أصهم بيكين. فحسبوا الحق باطلا، حكى باطل شأني، والباطل حقا، حكى باطلا مو حكى شأني، dogoggorri argame isa kana. Kanaafuu sirrii miti ka namni shabaabni muslimaadha. Aqiidaa kanarraa dudduuba hafuun isaanii sirrii miti. Shabaabni muslimaas namni biraas jalqabumaahuu aqiidaa kana taasifatuu qaba. Aqiidaan bu'uura. Yoo aqiidaan sahiha ta'e argameyyii hojiin biraallee duukaa argama. Yoo aqiidaan sahiha hin ta'in waa biraallee duukaa bada waan ta'eefu, egaa nasihaa sheekinii shabaabaafis muslima nama biraa hundumaafuyyuu nasihaa oolaniiru jechuudha. Akka dursi aqiidaadhaa akka godhamu, dursi aqiidaadhaa akka ta'u nasihaa isaanii nama taqabbalu rabbiin haa taasisu. ثم رتلنا والله تعالى أعلم، وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.